السلام علیکم ویور، میں عبدالرشید حسن، یوٹیوب چینل اے آر سرائیکی ولاگ۔ اڄ دا ساݙا ولاگ ہے، شیخ نوید صاحب ہن ساݙے نال، ساݙے پیر ہن، مرشد ہن۔ اے ݙیکھو سندھی ٹوپی بادشاہ چھکی وی ہے ماشاءاللہ۔ شیخ صاحب ساکوں کرویندے پئے ناشتہ۔ اے چٹنی تے چولا ساݙا۔ چٹنی چولا۔ محبوب بھائی ہن پئے، اے شہزاد بھائی ہن پئے۔ ناشتہ شیخ صاحب دے طرفوں ہے ساݙا۔ صبح نال اساں آئے ہیں تے ملے ہیں، ملاقات کیتی سے، گپ شپ کیتی سے۔ شیخ صاحب پچھے بھئی ناشتہ کہیں کیا کرݨا ہے؟ تو اساں بھاویں ناشتہ کیتا ہویا ہی ہووے نا، جیڑھے ویلے شیخ صاحب پچھن تاں ول اساں کائنی چھوڑیندے، ول اساں شیخ صاحب کرے ناشتہ کریندے ہوندے ہیں۔ تے آؤ اے چھوٹیا، جلدی آ۔ اے انہاں دا چاول چھولے کھاندے پئے۔ میکوں کھانسی تھی وی ہے، میں چاول کھاوݨے کائنی۔ ناشتہ کرݨا ہویا، فرید بھائی وی آ ڳئے۔ وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ رمیز بھائی وی، رمیز بھائی آ ڳئے۔ رمیز بھائی ݙکھا ݙیو۔ السلام علیکم ورحمۃ اللہ۔ رمیز بھائی ساکوں ناشتہ کرویسن۔ اللہ اکبر۔ رمیز دا ناشتہ میرے کولوں کردا پئے۔ جھوٹ نہیں بولنا بیٹا، سچ بولنا۔ سچ بولنا۔ ناشتے تے سارے دوست کٹھے تھی ڳئے بھائی جان۔ نان، چنے نے۔